سنگت اڄ ڳالهه ٻڌو ٿي. ها. اڄ هلون ٿا سنگت سان ڪچهري ڪرڻ. تو سان لا غزن استاد غزن نه هلنداسين ڪري توکي آ ڊاڙ جي عادت. يار مان نه هڻندو آهيان ڊاڙ. جيڪڏهن هڻي به وجهان تون چوين استاد غزن ٿورو گهٽ ٿورو گهٽ. صحيح آ؟ ها صحيح. اڄ هلون ٿا. هل. سلام عليڪم دا. وعليڪم سلام. حال آ سنگت؟ خير وا خير آيو خير سنگت خير آ؟ خير آيو خير. ويو ويو سنگت وا. ها ويو ٿا ويو ٿا سنگت ڳالهه ٻڌايان. جي. دلچسپ ڪهاڻي آ سائين. جي. ائين سائين جهنگل ڏي وڃان پيو. ها. سائين ائين وڃان پيو. ائين بس وڃان پيو. ها وڃي پيو. ها وڃان پيو وڃان. اڳتي. اڳتي سائين بس ڊڄڻ جي ڳالهه آ ڊڄو. ايڏي ڊڄڻ جي ڳالهه آ. وڏي ڊڄڻ جي ڳالهه آ. ائين بس ٻڌاء نه. وڃان. هتي ته ناهي نه بابا اها شيء. بابا ڊڄڻ جي ڳالهه آ ڊڄو. بابا ڪتو ڏٺي آ. نه بابا. اڃا واري شيء. اڃا وڏي شيء آ ڊڄو ڊڄو. ٻڌاء ڀلا ڇا آهي ڪهڙي ڀلا. بابا ڊڄو. ڊڄڻ جي ڳالهه. بابا هتي ته ناهي نه ڊڄان. ڊڄو بابا ڊڄو. رڇ ڏٺئي؟ نه بابا اڃا وڏي شيء آ. اڃا وڏي شيء آ. اڃا وڏي. ٻڌاء به ڀلا. هيئن جو ڏسان بابا سامهون شينهن. واهه. شينهن مان کي ڏٺو. واهه واهه. مان شينهن کي ڏٺو. پوء؟ مان چيو سائين استاد حسن هاڻي تون ڊڄندين شينهن کان؟ شينهن کان ڊڄندين؟ ڏس نه هيئن جو ڏسان بابا 50 فوٽ جو شينهن. 50 فوٽ جو شينهن. 50 فوٽ جو. 50 فوٽ جو شينهن ٿيندو آ يا؟ استاد ٿورو گهٽ گهٽ. ها هي ته ڪوڙ اڳتي جو ٻه ٽي ٻڌو ته سهي. ها، ٻڌاء. پوري ڳالهه ته ٻڌو. ٻڌاء ٻڌاء. اڳتي جو ٻه ٽي وکيون ۽ 40 فوٽن جو ته پڪو هيو. تون اڳتي ٿو وڃين، شينهن کٽندو ٿو وڃين، اهو ويجهو ايندو ٿو وڃان نه بابا. ويجهو ٿو وڃين. 30 فوٽن جو ته پڪو هيو بابا. 30 فوٽن. 30 فوٽن. استاد ٿورو گهٽ ڪري ٿي. بابا اڳتي جو وڃان. ها. ته ويجهو هيومانس. ويجهو هيو. ها. ڊڄين نه ٿو شينهن کان. نه سائين ڊڄڻ يار مان ڊڄندم نه. ها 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 ٻڌاء ٻڌاء. اڳتي مڙس ماڻهو آهيان نه. ٻڌاء ٻڌاء. ها سائين اڳتي وڃي ڀيت ڪڍيم. ڀيت. ها سائين ڀيت ڪڍي جو ماپ ڪيم 25 فوٽن جو پڪو هيو. 25 فوٽن جو شينهن. شينهن سائين. استاد ٿورو گهٽ. گهٽ کان هاڻي ٿي آئون تو پيت جي ماپ ٿيل ٿي پٽ. السلام عليڪم. وعليڪم السلام. توهان پنهنجي ڳالهه ڪئي هاڻي اسان جي ته ڳالهه ٻڌو نه. ٻڌاء ڀلا تون به پنهنجي ڳالهه. بابي صاحب جو ايڏو قد هيو جو ايندو هو نه آسمان جي ڪڪر آهن نه اهي ائين هٿ سان پاسو ڪندو هو. ايترو قد هيو بابي صاحب. هاڻي توهان پنهنجي سڀني ڳالهه ٻڌي نه؟ ها سائين. هاڻي منهنجي به ڳالهه ٻڌو. بابا ٻڌاء. مان هڪڙي چڪر ويم نه سکر درياء تي. سکر درياء تي؟ سکر درياء جي پل تي گهمان پيو. ها. جيئن سائين مان ٽپ ڏنو درياء ۾. درياء ۾؟ درياء ۾ سائين. واهه. درياء ۾ جو ٽپ ڏنم پوء ڇا ٿيو؟ ڇا ٿيو؟ پوء ٻڏي ويم. ٻڏي وئين؟ ها. بچي وئين مري وئين؟ 15 ڏينهن کان پوء جو منهنجي گهر نلڪو گيڙيائون ته نلڪي جي ناليء مان نڪتم مان.